دنزاں اوستے بالتہ۔ نبشتہ کار اصغر زہیر۔ ارساں شیرگ بستگ۔ بالاچ ءَ شک کنگ ءَ ابید ہم جہد کت کہ سارہ شر بہ بیت ءُ گوں آئی ءَ بہ ٹہیت۔ آ گوں جاوراں سہل کنگ لوٹگ ءَ ات، بلے سارہ ءَ وتی دیم پچ کنگی بوتگ زاناں۔ نوں ہرچی کہ آئی ءِ دل ءَ پرمات، ہمائی کت۔ سارہ، تئی سبب ءَ منی شریں ماہین چہ منی دست ءَ شت۔ من ءَ تئی آسرا بوتگ، نوں تو گوں من چش کنگ ءَ ئے؟ من ترا محنت کتگ کہ بیا من ءَ بگر؟ منی سبب ءَ تئی شررنگیں ماہین بروت؟ تو منی کرا بس وتی آس ءِ توسگ ءَ کائے۔ تئی دل انگہ چہ ماہین ءَ نہ شتگ۔ ماہین گوکی گوشتے نہ انت کہ پہ ورگ ءَ دل روت۔ نوں و گیشتر نہ روت کہ من ءَ مردین چکے داتگی، منی پکار بوتگ۔ من وتی زند ءُ مرگ ءَ یک کناں ءُ آئی ءَ دوبر کاراں۔ ماہین ہما بینگ انت کہ ستر بہ چٹے، بلے دلگیر نہ کنت۔ تو چون زانئے کہ چک تئی انت، بلکیں دگرئیگ انت؟ بس کہبگ گوں کہبگیں گپاں۔ گوں آئی ءِ ہمے گپ ءَ بالاچ ءَ چو پلیتگ ءَ آس برت۔ آئی ءَ را دیم پہ دیمے کت، پہ لگت، پہ مشت، چون ہم نہ چارتے کہ لاپے پر انت۔ کہبگ تئی مات ءُ تئی گہاراں۔ سارہ ہم پہرچان بوت۔ چرے زاہاں بالاچ گیشتر ہزم گپت ءُ آئی ءَ گیشتر لگت ءُ مشتاں گوں مان بندانے کت، دانکہ مات ءُ گہار توکا کپتاں۔ تنا وہدے سارہ ءِ کار بوتگ اتاں۔ کہرے کپات پہ ہرک سریں ماہو ءَ۔ اے ماہوے نہ بوت، آسے بوت۔ آس کہ مئے سرا کپت۔ سلامتیں چکے دو مچ ءُ کہوراں کتگ۔ یکوئی نہ شتگ، شر بوتگ۔ ہمائیں کہ ماہو چکا کپتگ۔ بالی ءِ ہودے روگ ءُ بگڑگ۔ باریں چے دم جنائینتگ ءُ وارینتگش۔ بالاچ ءِ مات ءُ گہار ءَ سارہ پچ گپت ءُ مات ءَ بالاچ ءِ سرا للک کشان کت۔ اشی ءَ نوں من چون بکناں؟ اے لاپ پری تو جتگ ءُ شالا چک ءِ کار بوتگاں۔ سارہ ءَ لاپ داشتگ ءُ نپسکی جنگا ات۔ کلام برات چشیں جن ءُ چکاں۔ منی اے سور ءَ انگہ 9 ماہ نہ بیت۔ ماہین 7 ماہ پیسر منی لوگا بوتگ۔ ڈاکٹراں ہوں گوشتگ ات کہ اے گولیانی ورگ ءَ پد شمارا چک بیت۔ چہ پیم ءَ دگرے ءِ چک بوت؟ کہبگیں جنین ءِ کاریں کہبگی۔ ماہین چشیں زالے نہ انت کہ آئی ءَ شما بہتام بہ جنیت۔ نندے پہ شہم ءُ رہدر منی لوگا بنند، اگاں نہ آ تئی راہ انت، برو۔ ءُ مرچی ءَ پد اگاں کسے ءَ ماہین ءِ بابت ءَ بدے دانکے کشت، نہ من ءُ نہ آ انت۔ پشت ءِ مرگ کتگ ماہین ءَ۔ مئے چنتمی زاناں اللہ ءَ گوشدارگ یل داتگ، اگاں نہ آئی ءَ اے چک کٹا نہ کتگ ات۔ اماں، اللہ کد ءِ شما نہ انت، آ مزن انت۔ آ شمئے گپاں کہ بزوریت، گڑا آئی ءِ اللہ ءِ چہ کار ءَ؟ پیش ءِ مردماں گوشتگ، کسائیں آپ ریچاں پیریناں شتریناں، بلے مرچاں پیریں آپ ریچاں کسائیناں شتریناں۔ تو اگاں ماتے بوتین ئے چشیں گپ نہ جتگ ات۔ تئی چم بنداں، برو منی چک۔ بالاچ زہر ءَ زہر چہ لوگ ءَ در اتک ءُ شت۔ بی بی آمنہ ءَ گاڑی یے گپت ءُ سارہ اسپتال ءَ برت۔ ڈاکٹراں تپاست ءُ دومی روچ ءَ پدا آہگ ءِ گوشت۔ بلے سارہ کہ لوگ ءَ رست تہ آئی ءَ را پدا درداں مان بندان کت۔ آ جانشودجاہ ءَ شت، وتارا چارتے داں ہون ءَ بار ات۔ آ چد ءُ گیشتر پریشان بوت ءُ ہچ وڑ ءَ سگتے نہ کت۔ آمنہ ءَ بلو شمساتون لوٹائینت۔ بلو شمساتون ءَ وتی بلوکی کت ءُ لاپ ماپ چارتاں۔ مئیما، ایشی ءِ چک سستگ۔ شمساتون ءَ گوں بی بی آمنہ ءَ نیم تواری گوشت۔ شپ ءِ نیم ءَ سارہ پدا بگڑت ءُ آئی ءَ را اسپتال ءَ برتش۔ پہ مرگاں گوری آئی ءِ چک کپت۔ آئی ءَ بلائیں نادراہی یے ہوں کاٹت۔ آئی ءِ علاج ءِ درستیں ڈبہ بلو شمساتون ءَ زرتگ ات۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ من وتی وڑ ءَ بلوکی علاجے کناں، بلے چا دیم ءَ ڈاکٹری علاجے کنگ ءَ ات۔ بالاچ کہ چرے جیڑہ ءَ پد شتگ ءُ ماہے ءَ گار بوتگ ات، آ ماں تیاب دپ ءُ وتی سنگت ءُ وارثانی گورا شتگ ات ءُ ہود ءِ نیلیں زر ءُ تیاب ءُ زر ءِ چولانی توار ءُ دلکشیاں انچو بے سما کتگ ات کہ آئی ءَ سما نہ کپت کہ ماہے چہ پیم سرجم بوتگ ات۔ آئی ءَ مدام بیگہاں تیاب گپتگ ات ءُ داں دور شتگ ات۔ نرمیں ریکانی سرا پاد لتارتگ ءُ گوشتگ ات ئے کہ زندگی گندئے چو ہمے ریکاں نرم ءُ وش بوتیں۔ چو اے زمین ءَ ایمن ءُ دلکش بوتیں۔ چو زرے سرا بالیں ملیراں بیگم ءُ آجو بوتیں۔ بلے زر ہم چو زندگی ءَ اِنت، داں چم کار کناں روگا اِنت، باریں کجا روت ءُ آسر بیت۔ آئی ءَ ماہی ءِ گاری ءَ پد پدا واتر کتگ ات۔ بلے ناں گوں سارہ ءَ گپ ءُ حالے کت، نئیکہ گوں مات ءُ گہاراں، انگت آ چو گنج ءَ گوات گپتگ ات۔ ادے آہگ ءَ گوں آئی ءِ ہما کست ءُ کینگ پدا واتر بوتگ اتاں۔ گڑا آئی ءَ وتی زہر ءُ کینگانی ایرموش کنگ ءُ وتارا پہ گیگ ءُ گور کنگ ءَ وتی گیشتریں وہد ڈگارانی سرا گوازینگ بندات کت ءُ گوں درچک ءُ سبزیاں وتی روح ءَ وش کنگ لوٹ ات۔ سارہ گوں بلو شمساتون ءَ ہمزان ات ءُ وتی کار ءَ کنگ ءَ ات۔ بالاچ ءِ زد ہمیش ات کہ ماہین دوارگ آئی ءِ لوگ ءَ بیت، نوں آئی ءَ بچکیں چکے ہست۔ بلے ماہین ءَ زانتگ ات کہ نوں آئی ءَ آ لوگ ءَ جاگہ نہ بیت ءُ نیکہ آ گوں سارہ ءَ نشت کنت۔ پمیشکا ماہین ءِ پہ بالاچ ءَ پدا ہما پسو ات کہ پیسرا داتگ ات ئے کہ من پسے نیاں کہ ہرچ وہد ءَ تئی دل بلوٹیت منا وتی بنجاہ ءَ برئے۔ اگاں کہ جنینے آں، بلے انسانے آں۔ منا ہوں دلے سینگ ءَ اِنت، چو تئی دل ءَ جنت ءُ ساہ کشیت۔ من شوانگے مسی ناں نیاں کہ منا ورئے، وہدے کہ لاپ سیر بیت منا مس پر ریچئے۔ پدا کہ گژن مان ترینیت، سریت پدا گوں ہمے مسی ناہا کپیت۔ نوں من تئی واستیگ نیاں، وتی پادانی سرا اوشتاتگاں۔ اے میتگ ءَ منا یک نامے، یک کردے ہستیں ءُ نوں من پرے میتگ ءَ یک درورے بوتگاں۔ من دست ءَ وت وتی اے درور ءَ گٹگیر کت نہ کناں۔ منی نودگیر، منی زند ءِ اوست ءُ امیت اِنت۔ نوں منی ارساں شیرگ بستگ ءُ دل ءَ پٹ رودینتگ۔ چرے پسواں پد بالاچ چد ءُ گیشتر نگیگ بوت۔ ہرچ امیتے کہ پش کپتگ ات، آ ہوں آپ ءَ برتاں۔ چد ءُ پد آئی ءَ ہمودا ڈگارانی سرا پہ وت دوارے شر کت ءُ نشت۔ دہکاناں ہمودا آئی ءَ را نان ءُ نارشت کت ءُ ہمودا وارت ئے۔ ءُ ہمودا یکبرے آئی ءَ ہمے پیسلہ کت کہ آ گوں ہیال ہمراہ بیت ءُ وتا پہ ڈگار ءَ ندریگ کنت۔ بلے پرائی ءَ اودا سر بوگ ءِ ہچ وڑیں راہ ءُ در نیست ات ءُ ہمک مردم ءِ سرا آئی ءَ اوست کت نہ کتگ ات۔ آئی ءَ ہمے گوشتگ ات کہ اگاں مرئے گڑا پہ مڑاہ بہ مر، چشیں کبرے گہینگ ءَ پائدہ ئے نیست۔ بالاچ ءَ وتی دل ءِ تسلا دیگ ءُ دردانی ایرموش کنگ ءَ پہ وت یک کسانیں بچکے سنگت کت کہ آ ہمک روچ آئی ءِ گورا اتک ءُ دلوشی کت ءُ آئی ءِ دل ءِ درد ترہینتنت ءُ آ ایرموش بوت۔ آئی ءَ گوں دہکاناں زمینانی سرا کار کنگ ہوں بندات کت۔ پہ زمینداری ءَ آئی ءِ ہیال ہمیش ات کہ اے روحانی عبادتے۔ تو اگاں پہ ستک ءُ دل کار بکن ئے، تئی روح ءَ تاہیر رسیت۔ بہرحال، آ پہ وتی ذہن ءِ آسودگ کنگ ءَ برے شراب ءُ برے بچک، برے ڈگار، کار، برے مسکرا ءُ کندگ ءُ ہرچ ہما کرد کہ پہ آئی ءِ ذہنی سکون ءَ آئی ءِ دست ءَ بوت کتنت۔ بلے آئی ءِ بے چاڑی ءُ بے تاہیری روچ پہ روچ ودان اتاں۔ سنگتی ءَ سوج دات کہ شال ءَ برو۔ گوشتی بجنز کہ شال سک وشیں ءُ گوشئے جنتیں۔ شال ءِ زیبائی ءُ دلکشی وتی مٹ وتیں۔ شال ءِ جنک سک زیبا آں، ابید میک اپ ءُ سرکیاں۔ گڑا آئی ءَ پہ چیزے وہد ءَ شال ءَ سپر بست۔ شال ءِ تر ءُ تاب، آئی ءِ موسم، دکانانی دیم ءِ لونجانیں بلوچی چوٹ ءُ چمپل، سجی ءُ کبابانی بوہ ءُ تام آئی ءَ سک وش ءُ دلکش سما کپتاں۔ آئی ءَ جیڑ ات کہ گندئے آئی ءَ زر بوتیں، ہمدا لوگ ءُ جاگہے زرتگ ات ءُ آ چاگرد ءِ سہنے داتگ اتاں۔ بلے پہ دلکش نہ باں۔ آئی ءَ وتی شال ءِ سپر جت ءُ اتک، بلے پدا ہما لوگ ءُ ہما جیڑہ۔ نوں سارہ چٹ چرائی ءِ دست ءَ چہ در اتکگ ات ءُ میتگ ءَ نامدار بوتگ ات۔ آئی ءَ بالاچ پہ مردی حساب نہ کت۔ بالاچ ءَ ہوں آ یلہ داتگ ات۔ بالاچ کم کم ءَ جنگل ءُ کوراں ہگول بوان بوت ءُ چیزے وہد گوزگ ءَ پد یک روچے پاد ءَ وت شت ءُ گار بوت ءُ پدا نیات۔ کس ءَ نزانت کہ تو جہل ءَ شت ئے یا کہ بالا۔ دیدار ءَ وتی درائیں زور ءُ واک کار بستاں، بلے بالاچ ءَ آہگی نہ ات ءُ آ نہ اتک۔ آہانی گیشتر شک سارہ ءِ سرا روگا اتاں کہ آئی ءَ وتی یار ءِ دست ءَ کوشارینتگ ءُ جون جاگہے ءَ گبارتگ۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔